السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرݨ پر نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ اے ہوندی، سارے چینل کوں مار گھنو جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو، گھنٹی نشان کوں پریس کر گھنو۔ اڄ کنے مزیدار ویڈیو شروع۔ تساں اس ٹائم آہدے پئے ہو کیوں کھڑے تے کیڑھی جاہ تے کھڑے تے تہاݙے دماغ دی انٹرٹین چلدی پئی ہوسی۔ اس ٹائم کھڑے سرکاری سکول دے اڳوں، اس ٹائم تہاکوں ݙکھاؤں جو سرکاری سکول، اے ہن سرکاری سکول دا سین مطلب ہے، سارا سرکاری سکول مطلب ہے، چھیویں کولوں اڳوں تے پنج تاݨی ہے، تے مطلب ڳالھ تے 10 تاݨی مطلب چلدے سکول۔ تے ڳالھ مکدی ڳالھ مکاؤ، اڄ مصروف ہاسے، اتنے مصروف ہاسے تے ٻہوں مصروف ہاسے۔ تہاکوں ایڈوانس عید مبارک اڳے ݙتی تے ہݨ ایڈوانس عید مبارک ویوراں کوں ݙیندے پئے۔ تساں کمنٹ دے وچ ایڈوانس عید مبارک سارے واسطے وی لکھ چھوڑے، ساری تھی ویسی انشاءاللہ۔ قربانی انشاءاللہ تساں کیتی ہوسی، اساں ہی ماشاءاللہ خوبصورت قربانی کیتی تے۔ تے مطلب ڳالھ دا ہے تہاکوں مطلب ہے رات دا مطلب ہے کیوں ولاگ سٹارٹ کریندا پیاں، کیڑھی وجہ کولوں سٹارٹ کریندا پیاں۔ ویور اڄ سارے ݙینہہ ٹائم نہیں ملا۔ سارے دیہاڑ میں اڄ مصروف، اڄ مطلب سین سوہݨے سوہݨے رنگ کٹ سن۔ کل ولاگ نہ بݨاویں، کل والا ولاگ تہاکوں اڄ اپلوڈ تھی ویسی، کلتھوں والا ولاگ، ٹھیک ہے نا؟ کلتھوں ݙو ولاگ بݨا چکیا میں، ٹھیک ہے نا؟ اصل ڳالھ اے ہے، میں ویوراں دی، سارے دوستاں دی صلاح بݨدی کہیں ٹرݨ پھرݨ، کوئی ٹوار موار تے ڄلوں، انہاں دی صلاح بݨدی کھڑی، اس واسطے میں ولاگ دے سین نہیں کڈھیا اڄ۔ اے ٹائم ہی نہ ملدا ہے سارے ݙینہہ۔ اڄ مصروف ہاں، دکان دا سیزن چلدا پیا، تہاکوں آپ پتہ ہے۔ عید دی ݙوجھی ݙیہاڑ۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، بور نہ کیتا ہوسی، ساݙیاں ڳالھیں، ساری مصروفیات تہاکوں ݙسیندے کھڑے تے۔ ولا ملے گے نویں ولاگ۔ اللہ حافظ۔ جلدی جلدی مار گھنو چینل کوں سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو، گھنٹی نشان کوں پریس کر گھنو۔ دعائیں نال یاد رکھݨے۔ اللہ حافظ۔